pays, qui fait partie de la régularisation des comptes de produits et charges. Concernant les charges à payer, ce sont des charges qui concernent l'exercice qui s'achève. Ce sont des charges اللي متعلقين بهذا العام اللي غيسال اللي غنديروا ليه لانفونتير ديالو او 31 12. لو 31 12 خاصني ندير لا ريغولاريزاسيون دي شارج. ملي وصلت لو 31 12 لقيت دي شارج راهم متعلقين في هذا ليكزارسيس مي qui n'ont pas encore été comptabilisés. مازال ما تسجلوش. Car elles ne seront payées qu'au cours de l'exercice suivant. مازال ما تسجلوش حيت ما كايناش عندهم لا بياس جيستيفيكاتيف، ولكن راه متعلقين بليكزارسيس. رحنا درنا لهم لا كونسوماسيون في هاد ليكزارسيس، رحنا خدمنا بهم في هاد ليكزارسيس، ولكن ما عنديش لا بياس جيستيفيكاتيف باش نسجلهم في لا كونتابيليتي باش ندير لهم لا كونتابيليزاسيون، باش ندير لهم لونغوجيسترومون. خاصها تكون هادي لا بياس جيستيفيكاتيف. انا استعملتهم في هاد ليكزارسيس راهم غادي يسويفو لو برانسيب de rattachement ou le principe de spécialisation des exercices. Les charges et les produits sont rattachés à l'exercice qui les concerne. هادو متعلقين بهاد ليكزارسيس، ولكن ما رحنا خدمنا بهم في هاد ليكزارسيس، درنا لهم لا كونسوماسيون في هاد ليكزارسيس، ولكن ما عندناش لا بييس جيستيفيكاتيف باش غادي نسجلوهم. Donc il convient donc d'imputer ces charges à l'exercice en cours. في هذا l'exercice خاصني ندير لهم لامبيتاسيون، خاصني ندير لهم لانتيغراسيون دون سيت اكزرسيس، حيت كينتميو لهذا l'exercice خاصني نسجلهم فيه. في لو 31 12 باش نحسب بهم لو ريزلتا خاصني نسجلهم، خاصني ندير لهم لا ريغولاريزاسيون او 31 12 ان، خاصني نسجلهم في هذا l'exercice. On constate à la fin de l'exercice que c'est le traitement comptable. Le traitement comptable, on va débiter la charge concernée et on va créditer par le crédit d'un compte de régularisation. Débiter le compte de charge concerné, donc de la classe 6 ou de la classe 7. De la classe 7, mais les récons au début, c'est une charge. Donc, le crédit, c'est le compte de régularisation. Je trouve les comptes à utiliser, les comptes de régularisation. Concernant les comptes de régularisation, de كل واحدة غنشوفي un exemple. 44-17, 44-27, rabais remise restaurant à accorder, avoir à établir, charge de personnel à payer, charges sociales à payer, état impôts et taxes à payer, dettes rattachées aux autres créanciers, dettes courues et non échouées à payer. كل شيء غنشوف فيهم un exemple هاد les comptes de régularisation des charges. Les écritures de régularisation ou le traitement comptable, l'écriture de traitement comptable au 31-12-1, on va débiter l'achat, le compte de charge intéressé. Voilà. Et on va créditer les comptes de régularisation. Sauf c'est rabais restaurant à accorder, rabais remise restaurant à accorder, avoir à établir, c'est 44-27 ولا غيبقى ليا بوحدو. غنديرو في اوتر تريسمون كونطابل باش تكون باش حيت غندير او ديبي سي ان كونت دو لا كلاس 7. قلنا ملي غيكون ان كونت لا كلاس 7 او ديبي راه تيولي ان شارج. On va débiter un compte de produits intéressés et 44-20 حيت هاد لو كونت غنستعملو ملي غيكونوا عندي دي غابي سيبليمونتير ولا دي روميز سيبليمونتير ولا des restaurants supplémentaires accordés par le fournisseur au client. نغتكون l'entreprise ديالنا un fournisseur، l'entreprise ديالنا un fournisseur et un vendeur. وغنديبيتي un compte de produits intéressés, soit 7111 et رجع لينا le client des marchandises, soit on va débiter rabais remise restaurant accordé par l'entreprise, soit 7119 soit 7129. C'est constatation de la charge, même écriture, même libellé. Donc l'exemple numéro 1 au 31-12-2020, l'entreprise Abdoul a constaté que l'entreprise a reçu le 2-12-2020 des marchandises d'une valeur de 3600 dirhams TTC à l'inventaire. La facture n'est pas encore parvenue. TVA 20%. حنا شدينا la marchandise
خدمنا بلا مارشانديز في لو دو خدمنا بها في لو موا 12 ولكن مازال ما توصلناش بلا فاكتور ديالها دونك مازال ما سجلناهاش او نيفو دو لا ما درناش مازال ما درنا لا كونطابيليزاسيون دونك هنا كنا غنكريديتيو لو فورنيسور حيت شرينا ديال لاشا د مارشانديز ايطا تي في ريكيبيرابل وكنت غنكريدي لو فورنيسور دابا ما عنديش لا بييس جيستيفيكاتيف ما غنكريديتيش لو فورنيسور غنكريديتي 4417 fournisseur facture non parvenu fournisseur facture non parvenu. La deuxième opération, la note téléphonique du mois de décembre d'un montant de 700 dirhams hors taxe n'est pas encore réglée. Au reste à payer. Faute de pièce justificative. مازال ما توصلناش بالورقة ديال التليفون مازال ما توصلناش بلا فاكتور ديال التليفون ومازال ما سجلناهاش او نيفو دو لا كونطابيليتي هي كنت غنكريديتي لو فورنيسور غنكريديتي بلاصتو 4417 fournisseur facture non parvenu. Travail demandé, c'est passer les écritures de régularisation nécessaires au journal de l'entreprise au 31/12/2020. Au 31/12/2020, la première opération, on va débiter achat de marchandises, c'est 3000. كنت غندير معاها ايطا تي في ريكيبيرابل سيغ شارج ولكن ما عنديش لا بييس جيستيفيكاتيف دونك لا تي في بغيت نديرها نديرها ما بغيتش نديرها ما نديرهاش بغيت ندير لا تي في غندير 44 ايطا اوتر كونت ديبيتور ديما مع لي زيليمون دو لا كلاس 6 غندير هاد لو كونت 34 ايطا اوتر كونت ديبيتور هادي راه فاكولتاتيف بغيت نخلي غا اشاد مارشانديز بوحدها نخلي اشاد مارشانديز بوحدها سي لا تي في سي 100 وكنت غنكريديتي فورنيسور دابا غندير بلاصتو حيت ما عنديش لا بييس جيستيفيكاتيف غندير بلاصتو ان كونت دو ريغولاريزاسيون دي شارج سي 4417 سي فورنيسور فاكتور نون بارفوني 3600 c'est régularisation des achats ou c'est constatation d'une charge d'achat de marchandises. Pour la deuxième opération, la même date, on va la facture, on a la note téléphonique ou les frais de téléphone, on va débiter 6145,5, c'est frais de téléphone d'un montant c'est 700 dirhams. ولا تي في قلت بغيت نديرها ما بغيتش نديرها ما نديرهاش لا كنت غنديرها كندير 34 58 سي ايطا اوتر كونت ديبيتور سي 140 dirhams et on va créditer un compte de régularisation c'est 4417 fournisseur facture non parvenu هاد لو فورنيسور فاكتور نون بارفوني كنديرو في لي شارج اللي كانت في لي زوبيراسيون كورونت وغنكريديتي فورنيسور كندير بلاصتو fournisseur facture non parvenu في اي اوبيراسيون في الحاله العاديه في لي زوبيراسيون كورونت كنت غندير fournisseur facture non parvenu كنت غندير fournisseur في لي زوبيراسيون كورونت في لا ريغولاريزاسيون غندير بلاصتو fournisseur facture non parvenu au début de l'exercice suivant il كان se demander au début de l'exercice suivant غندير la contrepassation au début de l'exercice suivant غندير la contrepassation في le début de l'exercice suivant غندير la contrepassation la contrepassation c'est comme si on va débiter le compte de régularisation 3600 et on va créditer les comptes de charge 6111 achat de marchandises 3000 3458 c'est un autre compte débiteur 600 contrepassation وملي غنتوصل لا فاكتور وندير لونجسترومون راه غنسجل هذيك الساعه اشاد مارشانديز ايطا تي في ريكيبيرابل سور شارج ونكريديتي لو فورنيسور في لو جور دو لا ريسبسيون دو لا فاكتور باش ندير لا كونطابيليزاسيون كوريكت. Et la deuxième opération aussi dans la même date, le 1/1/2021, on va débiter 4417 fournisseurs facture non parvenus, on va créditer 6145 frais de téléphone, 700 et état autre compte débiteur, c'est 140 contre passation. وحتى هي ملي غنتوصل بلا فاكتور غنسجل لوبيراسيون عاديه فخي دو تليفون ايطا تي في ريكيبيرابل ونكريديتي فورنيسور. Deuxième exemple, هذا tout ce qui concerne 4417 fournisseur facture parvenu كان كريديتي في لوكام اللي كنكون غنكريدي فورنيسور كتكون عندي لا فاكتور non pas encore parvenu non pas encore parvenu مازال ما شديتش لا فاكتور مازال ما عنديش لا بييس جيستيفيكاتيف باش ندير هاد لو كونت 44
17 fournisseur facture non parvenu. غير من السبيه راه كتبان ليا فورنيسور في لو كام اللي كيكون عندي اللي غيصيفط لي هذيك لا فاتيغ ولا اللي غيبيع لي هذاك اللي غيعطيني هذاك لا شارج راه هو ان فورنيسور. هادشي علاش غنكريديتي 44 17 ومازال ما درتش لونغوجيسترومون. Donc au 31/12/2020, l'entreprise Abdoul a constaté que une ristourne de fin d'exercice 2020 de 0,5% est promise au client Ali dont le chiffre d'affaires s'élève à 200 000 dirhams. L'avoir correspondant n'est pas encore établi. Maintenant, l'entreprise Abdoul, c'est une entreprise vendeur. C'est une entreprise vendeuse. C'est un fournisseur. L'entreprise هي اللي غتبيع. L'entreprise هي le fournisseur. غتعطي لو كليون ديالها واحد لا ريستورن دو 0,5% من لو شيفر دافير ديالها ومازال ما صايباتش ليه لا فاكتور. مازال ما صايباتش ليه لا فاكتور افوار. مازال ما صايبتش لا فاكتور افوار ولكن راه صيفطات ليه هاد لا ريستورن. السيد راه تشاد هاد لا ريستورن وهي مازال ما صايبتش لا فاكتور افوار. Donc مازال ما دارش ليه لا كونتابيليزاسيون. Deuxième opération, retour de marchandises 30/12/2020 à un montant de 2400 dirhams TTC par le client Aziz. Facture à voir non encore établie. TVA 20%. هاد l'entreprise Abdoul رجع لها لو كليون عزيز دي مارشانديز. دونك ملي كتكون عندنا لو روتور دو مارشانديز راه كنديبيتي فونت دو مارشانديز ايطا TVA فاكتور ونكريديتي لو كليون. هادي ملي كتكون عندي لا فاكتور ولكن هنا راه ما عنديش لا فاكتور. دونك ما عنديش لا فاكتور غندير لو كونت سي 44 25 غابي غوميز ريستورن ا اكوردي افوار ا ايطابلير. يعني ميم ملي غنكون عاطي لو كليون دي غابي ولا دي غوميز ولا دي ريستورن كنكريديتي هاد لو كونت 44 27 ولا لو كليون مرجع ليا لا مارشانديز اوسي كنكريديتي 44 27. Travail demandé, c'est passer les écritures de régularisation. Donc au 31/12/2021, on va débiter 7119. C'est un compte de produit, c'est rabais remise restaurant à accordé par l'entreprise. Qu'en dirons les cas qu'on a là, ça c'est ce qu'on a dit sur marchandises. La restaurant c'est accordé sur marchandises. Là, on dit ou des marchandises ou des produits finis ou des biens et services produits par l'entreprise. Donc, mais les dit, on a dit soit de 7119, soit de 7129. On خلي 7119 هي القريبة. C'est rabais remise restaurant accordé par l'entreprise d'un montant c'est 1000 dirhams, c'est 200 000 fois 0,5%. هتعطيني 1000. 44 58 هنا كنت غنديبيتي 44 55 سيطا TVA فاكتوري في الحالة العادية. مي دابا عندي لا ريغولاريزاسيون كندير لو كونت دو ريغولاريزاسيون دو لا TVA سي 44 58 état autre compte créditeur c'est 200 dirhams. Et on va créditer 44 27 c'est rabais remise restaurant accordé avoir à établir 6200 dirhams. Aussi c'est constatation d'une charge. Donc rabais remise restaurant à accorder avoir à établir ملي غنكونوا عطينا للكليون سوا غابي سوا غوميز سوا ريستورن ومازال ما صيفطناش لي لا فاكتور افوار ولا لو كليون رجع لينا لا مارشانديز غنكريديتي اوسي 44 27. هادو هما لي كا اللي ممكن يكون فيهم هاد لو كونت. دونك اون فا ديبيتي سي 7111 c'est vente de marchandises d'un montant c'est 2000. 44 58 donc 44 58 غتكون مع لا كلاس 7 و 34 58 غتكون مع لا كلاس 6 مع لي شارج لا compte de TVA de régularisation de la TVA récupérable وهادي سي فاكتوري. donc état autre compte débit créditeur c'est 400 et on va créditer 44 27 c'est rabais remise restaurant à accorder avoir à établir 2400. Constatation d'une charge. Donc هاد rabais remise restaurant à accorder avoir à établir كنديرو في لو كام اللي كنعطي للكليون دي rabais de remise ولا دي restaurant ولا لو كليون غيرجع ليا لا مارشانديز ولا لي برودوي فيني رجع عطيتو شي بعت لي شي حاجه ورجعها ليا.
ندير ان كريديتي هاد لو كونت سي 44 27. لا لو ديبي دو ليكزارسيس سويفون سي لا كونترباساسيون في لو 1 1 2021. وملي غنتوصل بلافاك ملي غنعطيهم لا فاكتشير غنسجل لوبيراسيون عاديه. ملي غنصايب لا فاكتشير افوار غنسجل لوبيراسيون عاديه. دونك دوز ليكزامبل numéro 3. C'est au 31/12/2020, l'entreprise Abdoul a constaté que il reste à payer les salaires du personnel de décembre 2020 d'un montant 15 000 dirhams. وصلنا لو 31 في لا فان دي موا في لا فان دو ديسمبر ولكن مازال ما خلصناش لي سالاري ومازال ما صايبناش لو بيلتان دو باي. دونك هنا لي سالاري باقيين تابعين وهاد لي سالاري خدموا في ديسمبر. دونك هذاك لا شارج اللي غياخذوا راه خاص بال 2020 وحنا ما غنعطيوهم حتى ل 2021. دونك خاصنا نديروا ليه لانتيغراسيون في 2020. Le 2, c'est les cotisations à la CNSS relatives au mois de décembre 2020 sont à régler au cours des mois suivants, montant de 4 000 dirhams. La cotisation de la CNSS, c'est ما خلصناهاش في ديسمبر، ما عندناش لا بياج جيستيفيكاتيف، دونك غنخلصوها حتى ل 2021. دونك الاولانيه سي شارج دو بيرسونيل ا payer, des charges de personnel à payer. ولا compte de régularisation c'est 44 37. ولا تكون شي حاجه في لي بريم الله غنعطيوها لي سالاري حتى ل 2021 ولا غنعطيوهم مثلا اون كوميسيون غنعطيوها لي حتى ل 2021 ولا ان سيبليمون دو سالير شي حاجه اللي متعلقه بلو سالير ولكن ما غياخذها حتى تفوت الوقت ديالها تفوت 2000 ما غياخذهاش 2020 ياخذها حتى ل 2021 باش نديروا لها لا بياج جيستيفيكاتيف ونعطيوها لو سالاريي. Pour la cotisation, soit la CNSS, soit la CMR, soit la mutuelle, soit la caisse de retraite. هادو كلهم إلا ما خلصناهمش في ليكزيرسيس إلا ما تسجلوش عندنا في ليكزيرسيس أون كور وبقاو حتى ليكزيرسيس سويفون كيكونوا سو سون دي شارج سوسيال أ بايي. يا إما CNSS يا إما CMR يا إما لا mutuelle. هادو سو سون دي شارج سوسيال أ بايي. Travail demandé, c'est passer les écritures de régularisation au journal de l'entreprise au 31/12/2020. Au 31/12/2020, on a dit c'est l'opération العادية كنت نخلص لي salarié. Donc on va débiter c'est rémunération de personnel. Rémunération de personnel c'est 15 000. Rémunération de personnel c'est 15 000. ولو كونت اللي كنت غنكريديتي في الحاله العاديه اما غنكريدي ان كونت دو تريزوروري ولا كانوا غيبقاو يتسالوني غنكريديتي ريمينيراسيون دو او بيرسونيل 44 32 سي ان كونت دي ديت دو لا كلاس 4. مي دون سو كا ما عنديش لا بييس جيستيفيكاتيف دونك غندير ان كونت دو ريغولاريزاسيون سي شارج دو بيرسونيل سي 44 37 سي شارج دو بيرسونيل ا بايي سي 15 000. هاد لو كونت راه غنستعملو الا كنت مازال ما خلصت لهم لو صالير ديالهم في الاخر ديال 2012 وبقاو حتى ديال 2021 ولا كانت شي كوميسيون زايده غتخلص ولا كان شي بريم سيبليمونتير وغنخلصوه ما خلصناش في 2020 كيمشي حتى ل 2021 سي شارج دو بيرسونيل ا باي او كتكون سي ريمينيراسيون دو بيرسونيل او ديبي. C'est constatation d'une charge ou là la régularisation des charges de personnel ou là la régularisation des charges de personnel ou la charge à payer le libellé la même date pour la deuxième opération le compte les débit c'est la cotisation à la CNSS c'est 6174 c'est cotisation à la de sécurité sociale. كاينين ثلاثه حدا بعضياتهم هاد السينيسيس لا ميتيال ولا لا روتريت ثلاثه كاينين حدا بعضياتهم فين ما نلقاهم راه نعرف راه غنديبيتي هاد لو كونت وغنكريديتي سي شارج سوسيال لو كونت دو ريغولاريزاسيون سي 44 47 سي شارج سوسيال ا باي سي 4000. هادو ما فيهمش لا تيفيا ما كايناش فيهم لا تيفيا اور شون دابليكاسيون دو لا تيفيا. Constatation d'une charge ou la régularisation de charges sociales ou là c'est charge à payer. Le libellé ماشي مشكل. Pour l'exemple numéro 4 au 31/12/2020 l'entreprise Abdoul a constaté que
la patente de l'exercice 2020 à 2000 dirhams. Rôle non encore émis. هنا راه عندنا لا باتونت اللي خاصها تخلص في 2020 راه هي 2000 درهم، ولكن مازال الضريبه مازال لا ديريكسيون دي زامبو ما صيفطاتش لينا الورقه باش نخلصوا الضريبه، مازال ما صيفطش لنا الفوا دغول باش نخلص. دونك هنا الكونت اللي غنديبيتي سي باتونت ونكريديتي impôt et taxes, état impôt et taxes à payer, c'est 44,57. Travail demandé, يا اما تكون عندي لا باتونت، يا اما تكون عندي لا تاكس ديديليتي، يا اما تكون عندي لا تاكس ايربان، يا اما تكون عندي لي دروا دونجسترومون اي تامبر، يا اما تكون عندي لي تاكس لي فيكيل، لي تاكس سير لي فيكيل ولا لي فينييس دو ترونسبور. كلشي هادو سو سون دي زامبو. ولا تكون عندنا بارفوا دي ان كونترول كيلكونك و لا ديريكسيون دي زامبو تصيفط لينا ان pénalité. La direction des impôts صيفط لنا une pénalité. هي impôt et taxe à payer. Une majoration ولا un rappel d'impôt. راه هي كنديبيتي فيها كنكريديتي فيها le compte de régularisation. C'est un état impôt et taxe à payer. Donc on va débiter 6161 de patente de 2000 dirhams et on va créditer 44,55 c'est état impôt et taxe à payer. C'est 2000. هادو كلهم، ولكن هادو ما كانش عندهم لا بييس جيستيفيكاتيف كندير لهم لا ريغولاريزاسيون ب 44,57. سي سوا ريغولاريزاسيون دو لا باتونت سوا كونستاتاسيون دين شارج دو باتونت سوا شارج ا بايي. وحتى هي في لو 1 2021 راه ندير لا كونتر باساسيون وملي تعطيني لا ديريكسيون دي زامبو لا فوا دو رول راه غادي نسجل لوبيراسيون عادي ندير باتونت وندير لو مود دو ريغلومون. L'exemple numéro 5, l'entreprise Abdoul a constaté que le loyer des mois de décembre 2020, c'est 7000 dirhams, n'a pas été encore payé. الكرا ديال وسميتو ديال الكرا ديال شهر 12 مازال ما تخلصش، ما كاينش عندنا لو روسي، دونك مول الكرا كيعطيك كيجيب لك الروسي عاد باش كتعطيه الفلوس. Il reste à payer des honoraires d'un avocat. 3000 dirhams hors taxe et TVA 20%. L'avocat تيجيب لنا لا فاكتور هذا باش نخلصوه. Travail demandé, c'est passer les écritures de régularisation nécessaires au journal de l'entreprise au 31/12/2020. L'écriture pour la première au 31/12/2020 الكرا ما كنخلصوش un fournisseur. C'est une personne autre que le fournisseur. ما كنسجلوش لو لوي اكريدي. لو لوي حتى كنخلصو عاد باش كندير ليه لا كونطابيليزاسيون ديالو. ملي هنا لا وصل لو 31/12 ملي غيتسد ليكزارسيس ومازال ما تخلصش كتولي دات غاتاشي aux autres créanciers. Aux autres créanciers ماشي لو فورنيسور. Mais le comptabilité c'est 6131 c'est location et charges locatives. هادو ce sont des charges. Les charges à payer هما les charges اللي خاصين بالاكزارسيس 2000 l'exercice 1 ولكن ما تسجلوش فيه وغيتخلصوا ولا غيتسجلوا حتى ل 2021 حتى الان بليس 1. كنديروا خاصنا حنا في لا ريغولاريزاسيون نديروا لهم لا ريانتيغراسيون نديروا لهم لانتيغراسيون في ليكزارسيس اللي غنحسب ليه لو ريزلتا ديالو اللي غندير ليه لا ريغولاريزاسيون. دونك سي 7000 dirhams et on va créditer 44,87 c'est d'être rattaché aux autres créanciers c'est 7000. C'est régularisation de loyer ou constatation d'une charge ou charge à payer. La même date, la deuxième opération, on va débiter 6136,5 c'est honoraire. Honoraire. هاد لي زونوغير اما تكون عاد غير لونوغير ديال لافوكا سوا ديال النوتير سوا ديال ان ميدسان سوا ديال ان اركيتكت هادو كلهم اللي كيكونوا اون باراليل بعد هادو اللي غياخذوا سو سون دي بيرسونيل اللي غيخدموا مع لونتربريز مي نو في با بارتي دو بيرسونيل. هاد لي زونوغير ان افوكا غيدير لنا واحد لو سيرفيس ويمشي فحالو، ان ميدسان غيدير لنا واحد لو سيرفيس وغيمشي فحالو، ان نوتير غيدير لنا ان سيرفيس وغيمشي فحالاتو.
هادو لي زونورير متعلقه هادو اللي غيكونوا عندهم دي كابيني دي بروفيسيون ليبرال غيجي يدير لنا واحد لو سيرفيس وغيمشي. انكور لي زونورير دو فيديسيير لي زونورير دو كونطابل الا كان كونطابل بريفي بوحدو هادو سي لي زونورير. مع لا تي في اس سي ايتا اوتر كونت كريديت ديبيتور سي 600 et on va créditer ces dettes rattachées aux autres créanciers. Dettes rattachées aux autres créanciers, qu'on dira le loyer, qu'on dira les honoraires, qu'on dira l'entretien et réparation, qu'on dira les dettes, les charges, les mariconches, les rédirenna ou le fournisseur. Les maridirenna ou le fournisseur, on dira ces dettes rattachées aux autres créanciers. C'est 3600. Constatation d'une charge ou régularisation des honoraires ou la charge à payer. Ou le début de l'exercice, dire la contrepassation, les écritures, ou le jour de la réception de la facture, dire la comptabilisation. C'est une opération courante. L'exemple numéro 6, l'entreprise Abdoul a constaté qu'un emprunt bancaire de 360 000 a été contracté le 1er mai 2020 et de 12% TVA 10%. هاد لومبران خديناه في لو بروميي ماي 2020 ولكن ما غنخلص لا تريت مع لي زانتيغي ديالها حتى البروميي ماي ديال 2021 حتى لو بروميي ماي 2021. انا شديت ان امبران شديتو في 1 ماي 2020 وما غنبدا نخلص حتى لو بروميي ماي 2021. دونك ملي غنوصل لو 31 12 2020 غنلقى راه ان بارتي ديال هاد لي زانتيغي راه كونسيرن 2020 غنلقى منو راه 8 شهور خاصه ب 2020 ويلا 4 شهور اللي خاصه ب 2021. دونك انا هنا خاصني ندخل ديال 2020 حيت مازال ما سجلتش هاد الويموا ديال 2020 ديال هاد لابارتي ديال لي زانتيغي باش نسجلهم ندير باش ندير لهم ان ريغولاريزاسيون كندير لا ريغل دو 3 ديال هاد لوي موا و 4 موا راه ديال 2021 ما كيتسجلوا حتى كتوصل لو 1er ماي 2021. دونك ليكريتور نيسيسير غندير لا لين دو طون عندي 1 2020 وعندي لو 31 12 2020 هنا تسد ليكزارسيس وغيبدا ليكزارسيس الاخر لو 1 2021 غيسالي في لو 31 12 2021 كونسيرنون لي موا اللي خاصين في 2020. عندي هنا هذا ليكزارسيس 2020 هذا ليكزارسيس 2021 لي موا اللي خاصين ب 2020 عندي لو موا 5 لو موا 6 لو موا 7 لو موا 8 لو موا 9 لو موا 10 لو موا 11 et لو موا 12 هادو خاصين ب 2020. مازال ما تسجلاش هاد لي زانتيغي اللي غندير لهم لا ريغولاريزاسيون مازال ما مسجلينش ما غادي نشدهم حتى لو 1er ماي 2020 عاش غنشد لي زانتيري ديال العام كله واللي خاص ب 2021 لو 1 موا 1 موا 2 موا 3 و لو موا 4 هادي سي 12 موا عام. باش نحسب اول حاجه خصني نحسب لانتيغي هنا سو سون دي انتيغي دي زومبرايدات خصني ندير لهم لا ريغولاريزاسيون كنحسب لانتيغي est égal le montant total c'est 360 000 fois le taux c'est 12% pour une année par la règle de 3 360 000 fois 12% c'est égal 43 200 43,200 هي l'intérêt de 12 mois par un taux de 12%. Donc par la règle de 3 on détermine le montant de 4 mois c'est 43 200 c'est pour 12 mois et X c'est pour 8 mois pour 8 mois ديال 2020 باش ندير لها l'intégration en 2020. Donc c'est x fois 12 est égal 43 000 fois 8 جداء الوسطين كيساوي جداء طرفين. Le produit des moyens est égal le produit des extrêmes. جداء الوسطين كيساوي جداء طرفين. ولا هاد 43200 نقسم على كل شهر شحال جاتو ناخد 8 شهور ديال
2020. La règle de 3, c'est plus simple. Donc, x est égal, équivalent, x est égal 43 200 fois 8 divisé par 12. Donc, x, ou l'intérêt de 8 mois, est égal 28 800. 28 800 dirhams, c'est hors taxe. 28 800 dirhams, c'est hors taxe. Pour l'écriture comptable, au 31/12/2020, c'est 6311, c'est intérêt des emprunts et dettes, 28 800. 34,58, c'est état autre compte débiteur, c'est 2880. Et on va créditer 44,93 intérêts courus non échus à payer. Intérêts courus non échus à payer. C'est le compte de régularisation des intérêts sur les emprunts. C'est 31 680. C'est le compte de 34,58. eta autre compte débiteur بغيت نديرو راه غنديرو مبغيتش نديرو راه ما نديرو سي فاكيل تاسير لي كونت اللي خاصو يدار لي لا ريغولاريزاسيون هو انتيغي دي زومبران اي ديت هو لو كونت دو شارج donc le label c'est régularisation des intérêts sur emprunt ou là c'est constatation de la charge d'une charge d'intérêt. C'est tout ce qui concerne les charges à payer. Donc la vidéo prochaine, Inch'Allah, غادي نشوفوا les produits à recevoir. Les produits à recevoir, c'est la dernière partie de la régularisation des comptes de produits et charges.